کاٹن فصل استا اور ایشی ایندا مئے کمند فصل استا، شوگر ہے۔ اور دومی ایندا مئے فصل استا، ساری استا، چاول استا۔ کل ہما فصل تو کل نقصان بیتا، زیادہ تر استن فصل اندرا برساتا مئے مال مویشی استن بیماری باز پھیلا، باز مئے مال مویشی کل مئے استن مرنا روگا اور باز مرتگنت صحیح۔ اور ہمشی ساتھ ساتھ مئے مردماں بیماری باز پیدا بیتا، ملیریا باز بیتا، مچھر باز اتکا، اشکنوں کہ امداد ملگا استیں۔ ما باقی اے علاقہ، جاگیر علاقہ، اے کینال استیں، محمد علی واہ، اے جاگیر کینال، سامارا کینال، ایندا مئے ناظمین یا ایندا مئے استن منسٹر، وزیر، کوئی ایندا کسی ٹیم دے دا نیاختا۔ ہما یہ کمزوری ہیں اور ہما یہ استن ہرچی تنقید بھی ہما اچکا بیچا تو ہما استن اے مئے علاقہ ہم ترقی نہ چاہگا، تعلیم دیگا نہ چاہگا، ہیلتھ، صحت استن یونٹ کھولگا نہ چاہگا۔ ادا مزنیں بازیں صداں میتگ ادا استیں، بلے ادا یک ہم ڈاکٹر، اسپتال، ہچ چیز نیستیں۔ اے شما گونڈو ءَ گندگا، اے بیمار ایں، ایشی ءَ در جاگہ شما گندگا نشان استاں، بلے ادا منی خیال ءَ ادا کس ڈاکٹر ایشی چارگا نیاتکا۔ تئی نام کئے وا؟ میر محمد۔ میرو چی بیسا؟ او، تانا اتکا۔ ہاں؟ جیسے ڈاکٹر اتکا ادا چارگا؟ ہاں۔ نیاتکا؟ نو۔ ما لگدارے ارشے آتکا، ما یا کمنے شیشنے جتگ چی بچ سگت سنت۔ دومی کس نیاتکا، نہ مارا روڈ سہولتے، نہ ہلکے کو دگے سہولتے، کا شے نیستے، اسکولے نہ چیے، نہ بجلی نہ روڈے، کا شے نیستے، مارا گوں نہ ادا کسے ناظمے آتکا، نہ ادا کسے سرکاری مردمے آتکا، مارا کس آش پھول تے چی نہ خدا سوا بڈ دگے، مرتگے جاں زیندگے۔ ادا ملیریا تے بی سواں، دست تے بی سواں، ۽ بخار کل بیماری بی سواں، ادا آتکا تے کس نہ۔ علاج واسطہ کس نیاتکا؟ نہ، کس نیاتکا، بالکل کس نیاتکا۔ دگہ امداد چیز ملتا شما؟ اصل بالکل ہچ نہ ڈائسا۔ نہ ادا ضلع ناظم اساں، ادا میں آفیسر اساں، گورنمنٹ ملازم اساں، سر کسا مارا فون نہ کرے، شوا چے استے تاں، مرتے تاں۔ ۽ کسا فون نہ کرے، خارش بیماری بی سواں، ادا کئی بیماری بی سواں، آپ خراب نہ نلکائے نہ روڈے، کا شے نیستے۔ کسے بکوش پنچ شش فٹ آپ اوشتا سی ہے۔ نہ مئے گورا وڈیرا یاد کرنے، ناظمی یاد کرنے، نائب ناظمی یاد کرنے، ہر کو وتی وڈیرا وتی ملک اور مردمان وتی علاقہ اور کل دے گا۔ ہما حاجی خدا بخش کے ہمودا وتی بار بھی، محمد حسن چانڈیا وتی گوٹھا بار کرو دے گا، ٹینٹا وتی ہلکھم دے گا، کل ہر چیز لاوین کل وتی ہلکا دے گا۔ مئے گورا پنچ شش فٹ آپ اوشتا سی مارتے کہیں نہ کسے نہ گوشتے کہ بیائے ما شورا دو جان شورا فون کو شورا تکلیف ہستی ہے، مئے گورا بگٹی ہے کہ مرتے ما یا فائن دلا کھٹ سرا بیڑی کو برتے 4 کلومیٹر دنیا سمائے۔ اچھا، اے تو پڑگا روے؟ ہیں؟ پڑگا روے، پڑگا، وانگا۔ اور دگ نیست۔ ہاں؟ دگ نیست۔ دگ نے، اسکول ہستے نا، اسکول؟ اسکول ہے؟ بالکل ما بے واژوں، ہنچو سمجھ در بدری حال ہے، مجبوری، مئے درستیں قوم ایرا شہ لڈ دو کل، مئے تقریباً بیستے لوگ شدا عمر کوٹا ہے، دومی منی ماسا تھا گنڈیریا مکادو تش۔ ہما لڈ تو شدا چونڈکو آ گاڑی کلٹی بیتو، ہما شپے آ چکاں درستاں زخمی بیتگاں، یا بچکے 18 سال ہے، ہما دے مو دے کسے ءَ جست نہ کو کہ بابا ہمودا گرما سرا کپتی ہیں، شو آخر اے اندر آؤکیں مردمے، مئے علاقہ ءَ شمئے چے حال ہے؟ نئے دگ استے، ہچی نیست۔ اے مئے پسراں درست تباہ بیتگاں، پول کنگ والا نیست، ہمکرے ہمکرے گونڈو اے معصوم بچک اسکول نیست، ہمے پاروانی مہربانی اے سارا بیتہ لائٹ داتئی۔ ہمیشی کہ ما بلوچوں، ما شاید بلوچوں، مئے بلوچی وجہ پہ بس ما دومی تو ما ہچ نقصان نہ کو۔ بس اللہ مالک خدا مئے مدد کنت، باقی اے لیڈر مار ہچ آسرو نیست۔ کدی ووٹ نہ داں مشارا۔ بس ووٹ دات پاروانی ٹوڑ کے وانیا ہے، ہم کرست کہ مار بجلی ات دات۔ ایشی چہ کرا اے وش نیوز چینل ءِ مردم مئے واسطہ آتکگاں ءُ مئے حال وال جست کنگا۔ ہمشہ ما لک احسان، لک تورم۔ کجام بیگا؟ کجام کس چی نیاتکا، ہچ سرا ہچ چی نیاتکا، مچھر بازا، مچھر دومی اگہ دے ہور بازا، مال بلا پکو مرتگاں، ما زیان بیتا بھڑیا۔ میہی مرتگاں، بز مرتگاں، مال تباہ بیتگاں، کر کے چڑھائیں مزائیں مڑ ودی لافا پر کنگا ودی کس چی نے۔ مئے ضلع اندرا ما اتکیں مر 4 آنا روپیہ نہ تئی۔ او گولی کھنو نہ تئی۔ مئے جاچا نیاتکے کئے مرتا کئے استیں کئے نئے۔ کا شے دا نیاتکے مئے گورا ہچ نیاتکو ظاہر نہ بیتا۔ ڈاکٹر ہچ سر نیستیں، نہ روڈ، نہ دگیں، نہ اسکولیں، ہچ سر نیستیں۔ مئے ساری افسر استاں، ہمشے مئے ستکو، ہمشے مئے سبز بیتو، من گشتگاں کتگاں کل۔ دے ہچ سر نیستیں، ما وتی لوگا چکاں کشگا پورا بیتگوں، ما کل شتگوں، من گو براں کتیاں، ہنی نہ تمبو ملگا، نہ سہولت استیں، ہچ سر مئے کرا نیستیں۔ نہ کسے پیداگیں پولا کنگیں، ہچ سر است ہچ نہ۔ کس نہ، ما آخر کہ بلوچ چوں ہمے وجہ مئے گو کرایہ دا کس نہ آگیں۔ آپ ہنچو اوشتاتا پورا سیزن منی خیال ہے گوشی گندی من نبی۔ فی الحال ہچ نہ بیت، نہ کس آتگا، نہ کو آفیسر ہم، نہ دگر کہ ہچ نہ آتگا۔ آتگا لوگ آ سامنے لوگ برباد درو آپ ملکا نا۔ ہچ نہ ملتا، نہ کس آتگا، نہ میں ساز تھور سوچ نہ داتگا، بابا کہتا مسلمانی کجا نشتگے، بڈتگے، بچتگے۔ اے رستہ شما وتی حالتا بچار، میں کرا نہ پیسرا بھی نہ رستہ بیتا۔ ہنی کمیں بار رسے کچا ہما خراب بیتا، نہ اسکول بیتا، نہ چیز کا چیز میں علاقہ جی وانا مقصد بیتا، ہمچو برباد بیتا۔ نسخان ہما بیتا کہ سو پٹی ہر شے کل برباد بیتا۔ ہما کہ دان دان پلی بستی اتن، ہمیں چتریں پلی ارمان دان ہما کل ساڑ دو ہورا کل آفا اندرا پر رہتگاں۔ ہما کہ ترپڑتاں ہما کل ہر کسی گند بیتو سڑی سو گار بیتو اشتگاں۔ نسخان ہمنگیں بیتا کہ بیر نہ ادا۔ گڑا ہمیشہ کہ ادا مردم کڑو بیتا، روڈ چکا در کتا، کس شتا، کس سوئے اندر یکے بڈ دو مرتا۔ اے سہولت پیدا نہ، نہ تام نہ، ادا ڈاکدر نہ، ادا روڈ نہ، اسکول کاش ہچی نیست سائیں۔ بابا، مئے روڈ جالی بیٹا، مئے لوگا، مئے بنیا، مئے کلات جدی، کلات کل چار وٹی درٹ دو کپتا۔ ما چک اشتا سامور کندا، انجا سامور کندیا نشیوں۔ دائم لوگ اندرا کونڈے آف اشتا دی۔ کونڈے آف اشتا دی، مئے پٹی جکے، پٹی حد چکا کس نگانے۔ کل ہمیں ختم بیتا شو۔ ساری جو ہن زرتا ہم رسی چکا ہمان گا سڑی تو کتیں دانا زیرا کس نے۔ برو یا دانو دستانت کا فصل کل تباہ بیتا، اے زمانہ کل رسی بندی تا۔ مئے لوگ رو پیدا رسی دائیں نے۔ اچھا، کسے آتکا کو مدد شما؟ کاش نہ آتکا، نہ امداد، 1 کلو ادمار نہ ڈائے، یک دانو چاول ادمار نہ ڈائے، کاش۔ وجہ چی؟ چی؟ آخر ما بلوچ مار مالکی نے، مار دیوالا نے، ما بلوچ سمجھگا نو، ما تعلیم نے لچے وجہ۔ ہورا ما نسکان باز بیتگاں، دان لڑتگاں، بچا لڑتگاں، اٹ لڑتگاں، ظلم بیتگاں، نہ ما روڈے ڈھگے نہ چیے۔ کل پیر سائیں پاگارو مریداں، ہماٹا رمبگاں تاں جیدال بجاز، بلوچاں پہ کس نہ خنگیں، نندھڑکاں ما بے واجہوں، مئے واجہ ما نواب شودا، نی مئے وارثیا کس نہ، کس نیاگیں، مئے گرا کس نیاگیں، مارا بوں ظلمیں، مئے وشتی بیارو مرشی شوالا چنگا اتکے، مئے وارثیا کنگائے، مہربانیا کنے، لکھ لکھ مئے چگا تھورواں کنے، تو مہربانیا کنے، نہ تو ما بے واجہوں نا، شوا مالک۔ شما گندے منی پشتا یک میتگے گندگا پیداکیں کہ آپ توکا پستا۔ اے یک میتگے نے۔ سانگڑا ہمے پیمیں ہزاراں میتگ استاں کہ آپاں توکا پستگاں اور آ درو مردم کہ میتگانی استاں، آ دگانی کشا و ہمے سیم نالین بندن سرا نشتگاں۔ آ لوٹنت کہ آیاں کمک دئیگ بہ بیتیں۔ سرور بلوچ، وش نیوز، سانگڑ۔